بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیش انت عبادت، ہمیش انت دین و ایمان کہ کارا بیایت شما یک وادگرے اے انسان۔ مروچی منی دیوان تہ ساڑی انت مئے اسپیشل پرسن غلام محی الدین ولد سراج الدین۔ غلام محی الدین شہ ہر دکیں پاداناں معذور انت اور آئی جندے ہم تب ناساز انت۔ مروچی منی کرا ہات آس کہ وتی ہما ناگیگین وتی گس ءِ جاورانا منی دیما پیش داشتے۔ گمے گپانی اشکنگا منی چم ارسیگ بوتن۔ محی الدین جان گوشتے کہ واجہ گپ ایش انت کہ منی زاگ بیمار انت اور آس کہ گسا کپتگ انت۔ من اس کہ آئی علاج و درمان واسطہ باز جہد کرتن، باز کوشش کرتن، بلے انون دیما اس کہ منی وس نہ گیت۔ آ وتی زاگانی الٹراساؤنڈ ءَ ہم کنائینتا اور ڈاکٹرانا ہم شان دیانتگے۔ ڈاکٹر است کہ آئرا گوشتگ انت کہ تئی زاگانی تب ہما وختا شر بیت کہ ایشی آپریشن بہ بیت، بغیر شہ آپریشن ءَ ایشی علاج ہچ بوت نہ کنت۔ تو من است کہ نوشکے ءَ اور شہ نوشکے ءَ ڈن ءَ یا در ملک ءَ ہر چینکس مردم است انت، باید انت کہ شاوا منی ہمے دست بندی انت، آ ہمے است کہ اسپیشل پرسن ءِ نیمگ ءَ دیان بدین، پرچے کہ اسپیشل پرسن مئے ڈگار ءِ، مئے زمین ءِ استار گوشگ بانت۔ اور چریشانی وجہ ہمے است کہ اے جیان نامدار انت۔ اور منا صد حیف انت کہ بازیں سماجی انت ادارہ کار کنگا انت اور ہما دکے آہانا کار کنگی انت، آ ہمودا کار نہ کنگ ءَ تان، بلکن پسند و ناپسند ءِ بنیادا کار کنگا انت۔ زی وام محی الدین جان گوں من ملاقات کرتے، زی من اس کہ آئی یک ویڈیو جوڑ کرتن، آئی ہمے ویڈیو سوشل میڈیا ءِ تہ شیئر بوت۔ شادو پد اس کہ منی کرا ایس پی نوشکے اللہ بخش بلوچ صاحب آت، آئی ءَ را منا گوشت کہ واجہ تئی نیوز، تئی ویڈیو شمی نظر ءَ گوستا، آس کہ تعاون نے پہ محی الدین جان خاطر اعلان کرتے اور آئی واسطہ منا زر ہم داتے۔ نون اس کہ من اس کہ ہما زرانا واجہ محی الدین جان دین تاکہ کہ شمارا ہمے معلوم بہ بیت، اے کلدارانا ایس پی نوشکے واجہ اللہ بخش بزدار صاحب اس کہ پہ محی الدین جان خاطر داتا۔ منا امید انت کہ نوشکے یا شہ نوشکے ءَ ڈنا دگہ مردم آس کہ گوں محی الدین جان کمک کننت، پرچا کہ آئی زاگانی جاور ناگیگ انت۔ محی الدین جان، تو چے گوشگ لوٹے وتی زاگانی حوالہ؟ بس سر، من تی شکریہ ادا کنیں کہ تو گوں من اے کارا کنگ ءَ تو، پہ من تعاون کنگ ءَ تو، شد شاد ءَ من تی باز شکر گزار اوں کہ صاحب تہ پہ من یک، من ہر جاگہ شتگ اوں، کس گوں من تعاون نہ کرتہ، اے کارا کس گوں من نہ کرتگی کہ تا کنگ ءَ تو پہ من۔ اللہ ترا آباد کنت، ہر در ءَ رو من پر تو دعا کنیں صاحب، اللہ ترا اجر بدنت ہمیشان کہ صاحب تو منی کارا کنگ ءَ تو، تی باز باز مہربانی صاحب۔ منتوار۔ ہماس کہ محی الدین جانی نمبر ءَ گوں شما شیئر کنن، کسے کہ کمک کنگ لوٹیت، آ اے نمبر ءَ رابطہ بکن، 03362594308۔ ہمے نمبر ءَ شما گوں غلام محی الدین ولد سراج الدین ساکن کلی جمال دینی رابطہ بکنیت و گناہی کمک بکنیت تاکہ آ وتی زاگانی زوتاں زوت علاج ءَ بکنت۔ منتوار۔